دیدگاه، برنامه‌ای از ستاره درخشش. با سلام و تبریک سال نو و عید نوروز. من ستاره درخشش هستم. برنامه امشب دیدگاه را در این شنبه شب پنجم فروردین ماه 1391، 24 مارس 2012 به یک گزارش فرهنگی اختصاص دادیم. امشب همراه با شما به بخش هنرهای اسلامی موزه متروپولیتن نیویورک می رویم. اما پیش از آن از شما دعوت می کنم به پیام نوروزی پرزیدنت اوباما توجه بفرمایید. Today, Michelle and I extend our best wishes to all those who are celebrating Nowruz around the world. In communities and homes from America to Southwest Asia, families and friends are coming together to celebrate the hope that comes with renewal. To the people of Iran, this holiday comes at a time of continued tension between our two countries. But as people gather with their families, do good deeds, and welcome a new season, we're also reminded of the common humanity that we share. There is no reason for the United States and Iran to be divided from one another. Here in the United States, Iranian Americans prosper and contribute greatly to our culture. This year, an Iranian production, A Separation, won America's highest honor for a foreign film. Our navies have confronted the danger of piracy, with U.S. sailors even rescuing Iranian citizens who had been taken hostage. And from Facebook to Twitter, from cell phones to the internet, our people use the same tools to talk to one another and to enrich our lives. Yet increasingly, the Iranian people are denied the basic freedom to access the information that they want. Instead, the Iranian government jams satellite signals to shut down television and radio broadcasts. It censors the internet to control what the Iranian people can see and say. The regime monitors computers and cell phones for the sole purpose of protecting its own power. And in recent weeks, the internet restrictions have become so severe that Iranians can't communicate freely with their loved ones within Iran or beyond its borders. Technologies that should empower citizens are being used to repress them. Because of the actions of the Iranian regime, an electronic curtain has fallen around Iran, a barrier that stops the free flow of information and ideas into the country and denies the rest of the world the benefit of interacting with the Iranian people who have so much to offer. I want the Iranian people to know that America seeks a dialogue to hear your views and understand your aspirations. That's why we set up a virtual embassy so you can see for yourselves what the United States is saying and doing. We're using Farsi on Facebook, Twitter, and Google+. And even as we've imposed sanctions on the Iranian government, today my administration is issuing new guidelines to make it easier for American businesses to provide software and services into Iran that will make it easier for the Iranian people to use the internet. The United States will continue to draw attention to the electronic curtain that is cutting the Iranian people off from the world. And we hope that others will join us in advancing a basic freedom for the Iranian people, the freedom to connect with one another and with their fellow human beings. Over the last year, we have learned once more that suppressing ideas never succeeds in making them go away. The Iranian people are the heirs to a great and ancient civilization. Like people everywhere, they have the universal right to think and speak for themselves. The Iranian government has a responsibility to respect these rights, just as it has a responsibility to meet its obligations with regard to its nuclear program. Let me say again that if the Iranian government pursues a responsible path, it will be welcome once more among the community of nations, and the Iranian people will have greater opportunities to prosper. So in this season of new beginnings, the people of Iran should know that the United States of America seeks a future of deeper connections between our people, a time when the electronic curtain that divides us is lifted and your voices are heard, a season in which mistrust and fear are overcome by mutual understanding and our common hopes as human beings. Thank you. And Eda Shoma Mubarak. پیام نوروزی پرزیدنت اوباما بود. و حال برنامه دیدگاه امشب و بخش هنرهای اسلامی موزه متروپولیتن نیویورک. موزه متروپولیتن از بزرگترین و مشهورترین موزه های جهان است که سالیانه بیش از 4 میلیون بازدید کننده دارد و حاوی یکی از غنیترین مجموعه های ایران باستان در سراسر جهان است. بخش هنرهای اسلامی موزه پس از 8 سال توقف نوسازی شد و در نوامبر سال گذشته بازگشایی شد.
مجموعه آثار هنرهای اسلامی موزه متروپولیتن نیویورک یکی از عالی ترین مجموعه ها در دنیاست و بیش از 12,000 اثر هنری خلق شده در 13 قرن از اسپانیا در غرب تا هند در شرق را در بر می گیرد. این آثار در طول 140 سالی که از عمر موزه می گذرد یا به آن اهدا شده یا توسط موزه خریداری شده است. در حال حاضر 1,200 نمونه از این گنجینه در معرض دید عموم قرار دارد که نمایشگر سبک‌های هنری از قرن 7 میلادی به بعد است. این مجموعه که در 15 گالری به نمایش گذاشته شده، آثار نفیسی از جمله از ایران، سرزمین‌های عرب، ترکیه و آسیای مرکزی را در بر می‌گیرد. به گفته دست‌اندرکاران موزه، این مجموعه نه تنها نشانگر غنای هنری آن دوران است، بلکه در این حال ویژگی‌های فرهنگی مناطق مختلف و همچنین ارتباط فرهنگی میان این مناطق را نیز به نمایش می‌گذارد. این مجموعه شامل دست نوشته‌های منبتکاری، مجسمه، فرش‌های نفیس، فلزکاری، چوبکاری، دیوارهای گچی، آثار معماری، سرامیک و آثار دیگر هنری است. در وبسایت موزه متروپولیتن به نقل از تامس کمبل، مدیر موزه آمده است که این 15 گالری جدید دوره تمدن اسلامی را در طول 13 قرن از خاورمیانه تا افریقای شمالی، اروپا و آسیای مرکزی و جنوبی به ترتیب ردیابی می‌کند و نشان می‌دهد که چگونه یک ارتباط وسیع جغرافیایی در طول قرن‌ها باعث تغییر و نفوذ فرهنگی در بسیاری از نقاط جهان بوده است. مریم اختیار از محققین ارشد بخش هنرهای اسلامی موزه متروپولیتن و متصدی این بخش است. خواهش میکنم در مورد این محراب زیبا بگید که کار اصفهان به نظر میرسه. بله بله. این محراب از یه مدرسه مذهبی در اصفهان که از دوره ایلخان مغول و درش طرح‌های اسلیمی، هندسی و کتیبه‌های خیلی زیبا دیده میشه. یک نسخه از قدیمی‌ترین نسخ خطی قرآن یکی از برجسته‌ترین آثاری است که در این موزه به نمایش گذاشته شده. اولین نمونه‌های شاهنامه که با مینیاتور تزئین شدند در اوائل قرن 14 میلادی نسخه برداری و نقش و نگار شدند. در این نمایشگاه چند تک ورق از شاهکارهای مینیاتور شاهنامه شاه طهماسبی دوره صفوی به چشم می‌خورد. این شاهنامه یکی از نفیس‌ترین و پرکارترین نسخه های شاهنامه است که نگارش آن بیش از 20 سال به طول انجامید. در این زمینه بفهمید در مورد شاهنامه که اینقدر صحبت کردید. ما در موزه 78 برگه مصور شاهنامه طهماسبی رو داریم که در هر موقعی 12 تاش به نمایش گذاشته میشه و البته به خاطر حساسیت به نور مجبوریم هر 3 ماه اینا رو عوض کنیم. این نسخه مصور به توسط چندین نقاش دوره صفویه نقاشی شده، چندین نقاش روش کار کردن و واقعا بی نظیره از لحاظ رنگ، از لحاظ اهمیتی که به ظرافت و ریزکاری بهش داده شده، خط از هر جهت یکی از نفیس‌ترین نسخه های خطیه که در جهان هست در واقع. روزنامه نیویورک تایمز در اوایل ماه مارس در 2 مقاله انتقادی به قلم سورن ملکیان درباره نحوه گردآوری این آثار می‌نویسد یک دلال فرانسوی آثار هنری به نام ژورژ دوموت در اوایل قرن 20 میلادی ورق‌هایی از شاهنامه را کند. در سال 1980 دو ترمیم کننده آثار باستانی با زحمت بسیار تلاش کردند این متن را بار دیگر ترمیم کنند. ورق پاره های شاهنامه در سراسر امریکا و اروپا به گفته این نویسنده به حراج رفت و نسخه موزه متروپولیتن نیز به نوشته او از همان تک ورق هایی است که در اروپا و امریکا به تاراج برده شد. او در این حال از اینکه موزه این آثار را تحت عنوان جهان اسلام جمع بندی و ارائه کرده و تفکیک روشنی میان کشورها قائل نشده است
انتقاد می کند. یکی دیگر از آثار این مجموعه دو مجسمه از دوران سلجوقی است که در تزیینات داخل کاخها به کار می رفته است. قلمرو پادشاهان سلسله سلجوقی در قرن 11 میلادی یا 5 هجری عراق، ایران و بخش اعظم آناتولی را در بر می گرفت. در دوران حکومت ترکان سلجوقی، هنرهای ایرانی در تمام دنیای اسلام می درخشید. خواهش میکنم در مورد این گچبری بفرمایید. اینا دو تا مجسمه است از شاهزاده های سلجوق که از یک کاخ سلجوق اومده. اینا البته چندین تا بوده روی دیوار این دوتاشه و ما میدونیم که اینا شاهزادن به خاطر این تاجایی که سرشون هست و جواهراتی که روشون هست. اینا رو از کجا به دست آورده موزه؟ متعلق به کی بوده؟ این یه خانومی هستش، کورا تیمکن برنت، که یکیشو به ما اهدا کرده. یه خانومی که کلکسیونر بوده. مینایی یکی از رایج‌ترین و معروف‌ترین تکنیک‌ها در تزیینات کاشی بود. پس از بکارگیری لعاب سفید بر روی بدنه کاشی و پخت آن، کاشی با رنگدانه‌های حاوی مس و نقره رنگ‌آمیزی می‌شد و مجدداً در کوره حرارت می‌دید و به صورت شیئی درخشان و فلزگونه در می‌آمد. تکنیک مینایی به دنبال ویرانی حاصل از تهاجم اقوام مغول از بین رفت. جالبه که در دوره سلجوق داستان‌های شاهنامه روی سفال می‌آمده و یکی از داستان‌های محبوب شاهنامه داستان بهرام و گور آزاده هستش که اینجا در این دو سرامیک مینایی این رو می‌بینید که هر دوشون در شکار هستند و آزاده چنگ می‌زنه و بهرام با روی شتر دارن شکار می‌کنن، ولی همینطور که همه میدونن یه صحبتی میشه و بهرام گور میندازه آزاده رو و اینجا عکسش آزاده هستش که روی زمینه و در این حال روی شتر، یعنی در این دو تا واقعه در یک صحنه آمده. بله. نمونه ای از سبک معماری مراکش با ستونها و قوسها توسط معمارانی که موزه برای ساخت این گالری ها از شهر فز استخدام کرده ساخته شده است. گچکاران و هنرمندان مراکشی محوطه ای را به سبک اندلوسی ساختند که یادآور قرن 14 است. گالری دیگری نیست که به سبک معماری سوریه و خانه های اشراف سوریه تزیین شده به تالار دمشق موسوم است. این تالار پذیرایی که قدمت آن به 1707 میلادی باز می‌گردد، دارای دیوارهای زرکوبی و منبتکاری شده که در اوائل دهه 1930 از محل اصلی خود جدا شد و به باستانشناس ارمنی امریکایی و مجموعه‌دار هنری هاکوب کورکیان فروخته شد. در دهه 70 میلادی بنیاد هاکوب کورکیان آن را به موزه متروپولیتن اهدا کرد. شما گفتید که البته این نمایشگاه فقط در مورد ایران نیست. در این زمینه بفرمایید این بخش مربوط هست به سوریه. بله، این سه گالری به هنرهای ترک عثمانی اختصاص داده شده. یک گالری فرش هست، بعد این گالری وسط گالری به اصطلاح آتلیه های شاهانه است و این اتاق یک اتاقیه که از سوریه است که اون موقع جزو امپراتوری عثمانی بوده و یک به اصطلاح اتاق مهمانی که درش یک فواره هست. بسیاری از این آثار و نمونه ها از سوی کلکسیونرهای مختلف در سراسر جهان به این موزه اهدا شده. نوسازی این بخش هنرهای اسلامی موزه متروپولیتن که بیش از 8 سال به طول انجامید 50 میلیون دلار هزینه داشته است. تعدادی از هنردوستان بخش‌های از این هزینه را با کمک‌های مالی خود تأمین کردند.
چند گالری که برای نمایش این آثار هنری و اشیاء فرهنگی مورد استفاده قرار می‌گیرند، به خاطر کمک‌های مالی افراد ثروتمند و فرهنگ دوست به اسم آنها نامگذاری شده است. از جمله این افراد می‌توان از بنیاد کوچ در ترکیه، بنیاد پاتی و ایورت بیرچ در امریکا و شرمین و بیژن مصور رحمانی نام برد که گالری صفویه به اسم آنها نامگذاری شده است. از آثار نفیس این گالری قالی‌هایی است که از شاهکارهای قالی‌بافی دوره صفویه به شمار می‌رود، رنگ‌های شاداب و تصاویر پیکار حیوانات و نقوش انسانی از نکات مشترک این قالی‌های ابریشمی است که برای تزیین کاخ‌های عمرا بافته می‌شد. در واشنگتن هم فریر ساکلر گالری از مجموعه موزه های اسمیتسونیان نمونه های از آثار ایران باستان را به نمایش گذاشته است. کارلا باب، خبرنگار برنامه دیدگاه، شما را به دیدن این اشیا می برد. کتابی که در تمام دوران اسلامی در ایران بیشتر از همه مصور شده شاهنامه است. قدمت بیشتر این آثار به قرن 8 هجری و بعد از آن برمیگردد. این فنجان کوچک همانطور که شما هم اشاره کردید در تمام تاریخ دنیای اسلام بی‌نظیر است، چون روایت کاملی از شاهنامه را به تصویر کشیده و این بسیار پیش از آن بود که کتاب‌های مصور باب شود. صحنه‌ها بر روی نوارهایی کشیده شده که دور این سه نواری که مشاهده می‌کنید می‌گردند. جنبه قابل توجه دیگر در مورد این فنجان این است که متعلق به اوایل قرن 7 هجری است، یعنی حداقل 100 سال پیش از اینکه اولین نسخه های مصور داستان بیژن و منیژه روی کاغذ بیاید. در واقع این یکی از نخستین تصویرسازی های شاهنامه است که به دست ما رسیده و از این لحاظ مهم است. Now, you said these are Iranian pieces. گفتید که این قطعات ایرانی هستند، ولی چهره ها آسیایی هستند. مربوط به دوران مغول هاست؟ Mongols. When we think of Iran, usually, I mean today, we think of its current boundaries. وقتی به ایران فکر می‌کنیم غالباً مرزهای امروزی را در نظر می‌آوریم، ولی در قرن‌های 6 و 7 هجری، یعنی زمانی که این آثار ساخته می‌شدند، مرزهای ایران خیلی با الان فرق داشت. بیشتر بخش‌های آسیای مرکزی را در بر می‌گرفت. ترکیب قومیش متفاوت بود و بسیار پهناورتر از ایران امروز بود. این است که روی ظرف‌های سرامیک و دیگر اشیاء چهره‌های شرقی را می‌بینیم. در شعر هم باید در نظر داشته باشید زیبایی ایدئالی امروز تقریباً همان مدل شرقی توصیف شده. چهره‌ای گرد با چشم‌های بادامی، بینی کوچک، لبان قنچه‌ای. تمام این ویژگی‌ها را بیشتر در چهره‌های آسیای شرقی می‌بینیم تا آسیای غربی. و در سال جدید مروری داریم بر بخشی از دیدگاه‌هایی که از سوی شخصیت‌های برجسته در طول این برنامه دیدگاه مطرح شد.
جان لیمبرت، دیپلمات پیشین و مسئول سابق امور ایران در وزارت خارجه آمریکا. دنیس راس، دبیر سابق خاورمیانه، خلیج فارس، جنوب آسیا در شورای امنیت ملی کاخ سفید و مشاور پرزیدنت اوباما در امور ایران. رابرت زتلاف، مدیر مؤسسه واشنگتن برای سیاست خاورمیانه. هومان مجد، نویسنده و روزنامه نگار. والتر آیزکسون، رئیس مؤسسه اسپن، نویسنده و مورخ و رئیس سابق بنگاه سخن پراکنی بین المللی امریکا. ملان ورویر، سفیر سیار امریکا در امور بین المللی زنان. احمد داوودوغلو، وزیر خارجه ترکیه. برهان قلیون، رئیس شورای ملی سوریه، گروه اصلی اپوزیسیون. دکتر لیمبرت بر این باور است که مقابله نظامی اسرائیل علیه ایران مطلوب امریکا نخواهد بود. ما رئیس جمهوری داریم که برای یک دوره دیگر رقابت می کند. در گزارش سالانه وضعیت عمومی کشور، بخشی از دستاوردهایش را بیرون کشیدن نیروهای آمریکا از دو جنگ در خاورمیانه عنوان کرد. به دلایل مختلف فکر نمی کنم آقای اوباما بخواهد وارد جنگ سومی بشود. می توانم تصور کنم که در شوراهای درون دولت آمریکا یکی از بالاترین اولویت ها این است که به کشور ثالثی، اسرائیل یا کشور دیگری اجازه داده نشود ما را در جنگ علیه ایران درگیر کند. خب این کار برای امریکا هم خطرناک خواهد بود. البته با عواقبی که ما نمیتوانیم پیش بینی کنیم، مثل مورد عراق و افغانستان. فکر می‌کنم که وقتی می‌خواهید مناقشه‌ای را حل و فصل کنید، زمینه‌ها نقش اصلی را دارد. قبلاً این پرسش را مطرح کردید که چه چیزی شرایط را برای به پایان بردن جنگ فراهم می‌کند، و غالباً این شرایط بستگی به وضعیت احزاب دارد و اینکه چگونه بر عوامل مشوق و بازدارنده و رفتار یکی از طرفین تأثیر می‌گذارد. می‌خواهم بگویم در مورد جمهوری اسلامی ایران، تمایل آن کشور به داشتن سلاح اتمی بسیار قوی است. رهبری فعلی ایران به هیچ وجه از خواست دسترسی به این سلاح‌ها منصرف نمی‌شود. اما بالاخره آنها هم در مورد اینکه چه چیزی به نفع کشور است حساب و کتاب می‌کنند. لازم است دقیقاً فایده‌ها و هزینه‌های هر اقدامی را محاسبه کنند. به همین خاطر شما می‌توانید سعی کنید که آن محاسبات را عوض کنید و از این طریق بر رفتار دولت ایران تأثیر بگذارید. اگر آن فشار نبود، این زمینه فراهم نمی‌شد. لازمه ایجاد این زمینه این است که اعمال فشار کنید، اما راهی هم برای رهبری ایران باز بگذارید. اگر دنبال راهی می‌گردند که از فشارها کم کنند، باید فرصت این کار را در اختیارشان قرار دهید. به نظر من امروز زمینه فراهم شده و این آمادگی هست که یک راه برون رفت پیش پایشان بگذاریم. میگویم کشورهای دیگری هم در خاورمیانه و در آسیا دارای سلاح هسته‌ای هستند. چرا نمی‌شود ایران را با آنها در یک دسته‌بندی قرار داد؟ ادعا شده است که اسرائیل بیش از یک نسل است که سلاح اتمی در اختیار دارد و برای روز مبادا نگهداری می‌شود. برای هیچ یک از همسایگان اسرائیل داشتن سلاح اتمی آن کشور آنقدر اهمیت نداشته است که آنها نیز به داشتن سلاح‌های مشابه احساس نیاز کنند. همین یک نکته تفاوت میان برنامه اتمی اسرائیل با برنامه اتمی ایران را ثابت می‌کند. The ultimate proof of the difference between the Israeli nuclear program such as it is and the Iranian nuclear program. They have spent so much of their credibility on the 2009 election. آنها اعتبارشان را به حد زیادی بعد از انتخابات 2009 از دست دادند. بر سر موضوع مقابله با غرب در برابر حقوق ملت، سال‌هاست تلاش می‌کنند مردم را متقاعد کنند که غرب غیر منصفانه با آنها رفتار کرده. بیشتر مردم هم متقاعد شدند که در مورد مسئله هسته‌ای غرب غیر منصفانه با ایران برخورد کرده. خودتان را جای یک ایرانی بگذارید که در داخل ایران زندگی می کند. دائما می شنوید که اسرائیل 200 تا 300 سلاح اتمی دارد، که پاکستان سلاح اتمی دارد. به آنها می گویند غرب حتی می خواهد ایران را از داشتن تکنولوژی اتمی باز دارد. خب با وضع کنونی دیگر چه اعتباری برای ایران باقی می ماند؟ قطعاً از مسئله هسته‌ای عقب نشینی نخواهد کرد، اما واقعاً نمی‌دانم چه راهی برای ایران باقی می‌ماند. بنابراین باید راهی وجود داشته باشد که آبروی آنها حفظ شود.
میگویم با توجه به مناقشات در نقاط مختلف جهان در این مبارزات انتخاباتی در امریکا، کاندیداهای ریاست جمهوری از حمله نظامی به کشورهای دیگری صحبت می‌کنند که میگویند تهدیدی علیه امریکاست. شما در سال 2010 در بخش بررسی کتاب نیویورک تایمز در مورد اعلام جنگ از سوی امریکا نوشتید. اشاره کردید که در تاریخ امریکا کنگره تنها 5 بار و آخرین بار هنگام جنگ جهانی دوم اعلام جنگ کرده است. اما از آن زمان به بعد نیروهای امریکایی بارها و بارها درگیر جنگ شدند. در نیویورک تایمز مقاله‌ای نوشتم درباره بحث و جدلی که هنوز بر سر قانون اساسی آمریکا داریم و آن نقش کنگره و رئیس جمهوری در تصمیمات نظامی و به ویژه اعلان جنگ بود. پس در آمریکا هم بر سر قانون اساسی کشمکش در می‌گیرد. می‌دانید هیچ یک از قوانین ما وحی منزل نیستند. ما همراه با قوانین رشد می‌کنیم. به نظر من آمریکا باید با متحدانش همکاری کند، نه اینکه یک جانبه شرایط جهان را به دیگران دیکته کند. فکر می‌کنم زنان ایران در خط مقدم تلاش برای پیشرفت و دیگرگونی در جامعهشان هستند. چهره ندا هنوز در جلوی چشمان من است. کمپین 1,000,000 امضا تلاش دیگر زنان ایران بود. دولت ایران به انهای مختلف به آن واکنش نشان داد، ولی باز هم گروه‌های کثیری از زنان ایران به خیابان‌ها ریختند تا برای به رسمیت شناختن و حمایت از حقوقشان و اصلاحات اساسی در قانون امضا جمع‌آوری کنند. به نظر من بسیاری از زنان ایران نمونه شهامت متند. آنها رهبر و جلودار مبارزه و بیشک الهام بخش بسیاری از زنان جهان بودند. در گفتگوی اختصاصیم با احمد داوودوغلو وزیر خارجه ترکیه، او گفت حمایت ایران از سوریه با اختلافات دیرین سیاسی همراه است. I was in Tehran last month. We had a very candid consultation negotiation on this issue. من ماه گذشته در تهران بودم. مذاکره و رایزنی بی‌پرده‌ای در این زمینه داشتیم. البته ثبات منطقه‌ای حائز اهمیت است. و وقتی به تهران رفتم، مخصوصاً بر این نکته تاکید کردم که نمی‌خواهم شاهد یک جنگ سرد منطقه‌ای باشم. مشکل در منطقه ما اختلاف بین شیعه و سنی یا بین رژیم‌های انقلابی و رژیم‌های حاکم نیست. بین دو قطب نیست. مشکل میان ساختارهای سرد با نیروهای دموکراتیک است. امیدوارم ایران این نکته را درک کند که ذهنیت کهنه و برافتاده جنگ سرد و سرکوب نمیتواند پایدار بماند. Il faut séparer les nations des gouvernements. Il est évident qu'entre le gouvernement ما مردم ایران را از دولت جدا می‌دانیم. پیوند خاصی با ایران نداریم. ما با حمایت دولت ایران از رژیم اسد مخالفیم. اما این نباید بر آینده روابط سوریه دموکراتیک با ایران آزاد اثر بگذارد. نو دو پا جوجه دو لا دی رولاسیون کو لا سوری دموکراتیک پو انویزاجه اویک اون ایران لیبره اوسی دو لا دیکتاتور. حزب الله چطور؟ Je pense que Hezbollah est une aussi force très importante au Liban. حزب الله در لبنان قدرت مهمی است. سوریه دموکراتیک با حزب الله مشکلی نخواهد داشت. حتی هماهنگی میان ما بیشتر خواهد بود، چون حزب الله هم تغییر خواهد کرد و نخواهد توانست به همان صورت باقی بماند. سورا lui-même obligé de changer de politique. C'est un pays qui a été quand même sous une dictature. La transition sera difficile. Quelle est votre vision? گذار به دموکراسی دشوار خواهد بود. Mais toute transition est difficile. C'est un défi. Et c'est au peuple syrien de le relever. Et je pense que ce peuple qui s'est battu comme گذار همیشه دشوار است و چالش بزرگی خواهد بود. به ویژه بعد از 40 سال دیکتاتوری. در حال حاضر انگیزه مردم ساقط کردن رژیم است. برنامه این هفته در اینجا به پایان می رسد. در هفته های آینده در تدارک برنامه های جدیدی برای دیدگاه خواهیم بود با ساعت پخش جدید برای این برنامه. اطلاعات مربوط به دیدگاه در طول برنامه های بخش فارسی صدای امریکا به آگاهی شما خواهد رسید. سپاسگزاریم از ایمیل های شما. شب خوش.